حبيبتي. مساء الخير دكتورة، صباح النور. كيفاش ما شتيتوش؟ شكون قال لكم يا جماعة؟ ماشي عندي. ليلى. يا اخي قلت لك البارح راني رايحة émission، ما بيا والو، علاش جيتو؟ بالك كاش واحد. هذا شوية بصح. D'accord, merci. واش بيك ماما؟ سير جابوك من بلاطو، سير. جابنيش البلاطو، جيت رايحة الصباح لزيغندا باش ندير l'émission تاعي. قال لي روحي les bilans ماشي مليح، قعدني راني من 10 راني قاعدة. شوف هاد les taches هادو، قال لي هادو واش خرجهم لك هنايا؟ قلت له في الليل كنت نحك، قلت له الصباح لقيتهم، mais c'est pas méchant، عندي شوية لهنايا. C'est stress. وانت طبيب دوكا واش قال لك؟ ما فهمتش، ما فهمتش، ما فهمتش، ما فهمتش. فريده، من الصباح هو رايح وجاي، نصف القارص عليا، ما فهمت والو، ما فهمت والو. Depuis je lui ai rien dit، مراد، je lui ai rien dit. شاف هادو دا التعيار نحالي منا ثاني في كرشي عندي منهم، قال لي نعيروهم نشوفوا qu'est-ce qu'il y a، دا شوية حاشاكم، يعني نرد في المرار. دوك ما كاين والو، بالك الزعاف ولا stress. انا قلت لهم عندي لي زعفني والو، قالوا لي stress، قلت لهم خليك. اه ولا médecin جا مزيان. دكتور، راك ملي رحت عندك فايت ساعة ونص يا دكتور، علاش راك مخليني؟ Il y en a beaucoup de malades. صحيت، يرحم والديك. سامحني، c'est mon ami مراد زيروني، c'est le grand animateur، et madame فريدة كريم خالتي بوعلم. اهلا وسهلا. C'est une femme qui s'appelle. شفت كاش منها بوعلمة ويعيطوا لها بوعلمة. غني رايتي انا. لا لا، واش كيفاش هذه؟ يقولوا، خليهم يقولوا. واش دير هذه؟ انا مانيش والو والو. دكتور معليش، دوكا نهضروا على la maladie. S'il vous plaît, asseyez-vous, s'il vous plaît. قلنا نخلصوا نخلصوا. لا. لا لا، هاي d'accord. Pourquoi vous inquiétez à ce point؟ Vous êtes entre de très bonnes mains. صافي نقدر Soyez-en sûrs. نقدر نخرج. استنى. صافي. استنى استنى، ما تخافيش، استنى. On va faire encore d'autres bilans. Nous avons deux bilans, لازم نديروهم اليوم. Ah oui. وهاد les taches واش هما هاد les taches؟ Les taches هذوك, on a fait un prélèvement tout à l'heure, on va voir de quoi il s'agit. يا الله يا كريم. Ah, c'est bon. Allongez-vous, s'il vous plaît, s'il vous plaît. S'il vous plaît. هيا. Allongez-vous. اتكلم. ابد اهضر معها، قول لها واش عندي، هذه راهي في ما واش علي ماما، واش اتكلم. أهضر معها، قول ما لها واش تقلقيش عندي. برك، ما تقلقيش والو والو ماما والو. انت اللي راكي رايحة تتقلقي من اللي واش راح يصرى فيك يا خالتي بوعلام. S'il vous plaît, asseyez-vous. Oui. Pas Oui. contagieux ce que j'ai. Je Non. l'espère, je l'espère. والو Je والو. souhaite vivement. On va voir tout de suite. هاي اتكي ماما، دوك يجيك، اتكي عمي. Calmez-vous. هيا، ايه شو شو انت الخير، اغفي روحك، اغفي روحك، انت الخير. فريدة من الصبح. ايش عليك؟ اتكي بس، اتكي. ماما، كيفاش بان لك هاد الطبيب باش Ah. كيفاش بان لك هاد الطبيب؟ ماما ذكية كيما الناس. Oui, ça va, ça va. راهي جات رئيسة العصابة ريا وسكينة اللي رايحة تزيد تشعل النار. دوكا rendez-vous ما تلاقاش. ساكن شتي اللي يحبوك يجوك. شكون عيط لك؟ شكون قال لك؟ ليلى ليلى. مسكين، ما بقولش راح قال لولادي يا مراد، عيط ليلى شوفها واش راهي، هضرت معاها كيفاش كانت. شوف شوف، عيط قولها راهي مليحة بالك. Non، قولها ماما كراهي لاباس عليها، هذه اللي راهي، هذه اللي راهي معايا دركا من الناس. مكسر البوك، مكسر مكسر، حتى يتقلب بيك البوك. لا لا. واش راكي نعنوع؟ سمعي، البوك مكسر، شوفي غير مريض. Qu'est-ce que tu as؟ ماما كاين لاباس عليها. يقعد يا عم يقعد. طبعا. Qu'est-ce que tu as un check-up؟ Tu fais un check-up. مليحة. Tu fais un check-up؟ OK. مش هذا check-up. OK. فهمت وين وفي خمسة check-up. شوف check-up. تخلطت لها بين الكاتشاب و check-up. Maintenant un check-up. C'est une. يعني un bilan général. إيه، d'accord. Ils te font tout زعما. ويقولوا لهم شغل check-up. الطوموبيل يدخلوها D'accord. Révision ويخرجوها. ربي يجعل الخير. ماشي هذا. دكتور هو حصل وما عرفش واش يدير. Soyons sérieux quand même, soyons sérieux. لا والله ما قلنا والو، ما قلنا. C'est un hôpital, c'est لا إيه صح دكتور يا خا، والله ما لا قلنا. ماشي حقك ديري لنا هكذا، يرحم بابك، ديري لنا الحفلة في المرض. ويرمي كراكوز ما ضحكني، ليش ما ضحك يا اخي؟ Non, c'est pas possible, comment؟ Oh là là. كان لك تضحك انت كالشيطان على بالك. ما قلت والو خويا، هذا هي. معليش تقولي واش خرجوا في les radios، في les analyses، معليش نختصروا الطريق. Madame, excusez-moi. C'est écrit ممنوع الدخول. ايه صح خويا صح. Vous l'avez vu tout à l'heure, شفتوها مكتوبة. إيه، Vous n'avez pas هذه. droit d'entrer. D'accord. D'ailleurs. مراد، انت علاش درت؟ ما نقدرش نفوت، نخرج برا. لا، قعدي قعدي. لا، une minute, قعدي. S'il vous plaît. كي كريتي. Mais pourquoi on met ça? Dis, c'est pour vous protéger. Bon, maintenant c'est grave ce que j'ai هنايا. داري. لا ما عندك والو، هذه قاعده، قعدي، ما كان عندك والو. نعيمه، قعدي قعدي سيدي، دوك ندير. سفرنا هذه. خالتي. سبيطار تاع الصحة هاد العصابة. Comment psychiatrie, كاع في أربعة. Demande où est-ce que vous avez été pour récolter ce virus. كنت في الاردن. Ah bon. وقعدنا في la salle d'embarquement، كاين des Africains داروا un transit وقعدوهم معنا في la salle d'embarquement. ايه. Bilirubine, Bon, ça veut dire c'est grave ce que j'ai. CRP. اخرجوا اخرجوا من لا البيت. لا، écoutez. لا لا لا. Qu'est-ce qu'il a dit maintenant? Non. Non, quand Dis-moi même. ce qu'il a. Ça va pas. Pardon. Calmez-vous. يا ربي يا ربي. ما نسعفي انت، لازم تسكتي، استغفري، وش بيك؟ لا اله زكية؟ الا الله محمد رسول وفات الله. قيل انا عارفك. Normalement, ربي مريض هو مريض، مش عليه، استغفري استغفري، ما ديري والو في بالك. مراد. اللي عطاها ربي مرحبا. رفض ساكي ولبست تاعي ومشي نروح، خف. تروحي؟ نروح. On doit informer vos parents. Mais vous avez déjà informé ma fille. Ma fille, c'est elle qui a appelé ces Elle a quel âge؟ gens-là. Elle a quel âge, votre fille؟ Mais je ne sais pas qui, شكون اللي من عندكم من ال service لا، اللي عيط parce qu'elle لبنتي. بنتها صغيرة. Est-ce qu'elle est adulte؟ بنتي elle a 19 ans à peine, 19 ans، صغيرة رجال مسكينة. بنتي. عمتها. Elle est jeune, votre fille. ياك. هكا اسمها هذا بكى. Attendez, je vais voir votre radio. راسي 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 يا ناس، راسي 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 راح يتطلق يا ناس. نعيمة راهي غير تزيد تحمي في البنادر. سكتي عليا انت، حلات لك، اسكتي اسكتي، قاعدة تعرفي فيها. S'il vous plaît, s'il vous plaît, s'il vous plaît. لا لا، ساكتين، شوف شوف. Soyons sérieux quand même. عيب عليكم، واحد مريض انتم دايرين سينما. لا لا، بعيد الشر عليها، ما بها والو، نعم. كيف vous êtes professeur en médecine ولا؟ لا لا خويا، ما قلنا والو، نعود جينا عندك باش تنوض لينا تعيطنا. Madame. قلت لكم ادوني لداري، قلت لكم بلي هذا السيد ماشي normal. خلاص. انت تهضري مع واش تحبيني ندير؟ روحي روحي يا بزاف. Rangez. نجيب Je vais lui prendre sa tension. لا اله الا الله. Attention bien pour voir si. واش راكي تحسي في روحك؟ وانا دام خليني باش يدو دراهم، هذا ما كان سيتي. بصح قولي، واش راكي تحسي في روحك انتيا؟ اني لاباس عليا، عندي شوية خلاص كي دوخه. لاباس عليك، كنت على درت هذه. عندي شوية دوخه. يقول قال انا. ديري شدي. نضرب. شدي، بصح انا ما نخلوهاش طبعا، ما كنا ندو الدم ولا كش حاجه، ما نخليوهاش علينا. لكل داء دواء، عندهم كاش حاجه، ça va pas. فريدة، الا تحبيني خرجوني من هاد la clinique. D'accord maman، دوك نخرجوك، دوك نخرجوك وندوها دابا. عند la clinique، عند حبيبتي، عند mon amie. وين جاية؟ في Fort de l'Eau. هيا نروحو Fort de l'Eau، ندوها Fort de l'Eau. مراد. ندوها، راني رافده الدراهم، نمشي ندوها. إيه علاش ندوك، نمشي ماما. نروح وين درت نحيت المرارة ديالي. Non non، ما نقعدش هنايا. شوف لي مع نعيمه، نعيمه شوف. نعيمه روحي، ما نخليوهاش. نعيمة. هذاك هذا مجهول. نعيمه، الا تحبيني خرجوني منها. لا لا، نخرجوها. انتوما جيتوا. Attends, calme-toi. C'est pas grave, tout est curable. ربي يخلق الدواء والدواء. C'est quoi ça؟ Qu'est-ce que tu as ici؟ Des plaques خرجوا لي اليوم. وين عندك؟ اي بالك ناموس ولا كش حاجة. شنو ناموس؟ قاعدة انا الاثنين ولا touche pas. لا، je la touche pas، لا لا لا، هذاك القدش خليها، je la touche، اللي كاتبه كاتبه. صح واسمو. دوك تشوفوا الرجله تاع الصح. الراجل يدي خلينا ما عرفتش ما بقاوش راني نهضر خلوني. C'est pas grave ce qu'elle a. Mais c'est pas comme ça qu'on va parler, malade. On parle. Mais c'est un petit peu contagieux, c'est tout. C'est pas اي واش عليكم نشوفوا دوك يدخلونا كاع يتيك يا معاك. عمري لا لا، ما تمسينيش فريده، ما تمسينيش حنونه. علاه ما ماما؟ نحبك حنونه، ما S'il vous plaît, تمسينيش. madame. Essayez de vous éloigner un petit peu. راني درت. مرتي déjà قبل ولا jamais؟ او بعيد الشر. انت مدام والو ما عندكش les enfants. Et je sais انا que كل عندنا. Mais normalement, vous ne devriez pas venir parce que اليوم c'est une exception pour elle. صح هذه بنتنا. انتم اللي عيطوا لهم، انتم اللي عيطوا ما لهم. قدرتش ما نجوش نطلعوا عليها، جينا نشوفوا. كي تبرا روحوا شوفوها. اي واش عليك خويا، واش عليك؟ دكتور، انتم اللي عيطوا كي لهم. بالك جبتي الميكروب في الروبه ديالك ولا؟ ايه هذا صح، زين جبت الميكروب في الروبه تاعي وعلى دقتي ربتي نجيب الميكروب. Mais les germes, ils existent partout, madame. كاين ايه صح، ما قلناش يا خويا، ما قلناش. كي تشوفي فريده. ما كاين والو معاه والو، ويهضر معايا برك. روح. Très faible. 7 5. كنت لاباس عليا، كنت لاباس عليا يا لا شوف دكتور، ما تحق نقول لنا هذيك. لا كي c'est vrai، نديرو كما prélèvement. واش عليه ندينا prélèvement، تسحق الدم، نعطيها الدم، شوفوا même دراهم انا ما نقدرش نخليها عندنا، خبيش عليك. بصح normalement ما تجيش مدام. ما على بالنا سقسينا قبل، il y avait واسمو في la réception, il y avait une infirmière, on lui a demandé d'abord. Elle vaut bien, elle vaut, docteur, elle vaut bien. On va l'évacuer. انا شدها. انا ما نقدرش حنا نجيب petite santé. شدك ماما، شدك، اقعدي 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 اقعدي. Pardon. vas-y، اللي كاتبه كاتبه. يا نعيمه. يما وش بك؟ وخليها تموت وحدها والله من فمرية انت تاني. الرجله تاع خالتي بوعلام ياه. ربي. اه يا يما. عيط الفرمية تجي تشدها وما حتى واحد. ما خليهاش هكذا، اسمح لي، لا لا ما قلت لك نقدرش. شفا زكية حنونه. حرام عليكم، دير ليها شويه ريحه. جيب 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 جيب. اي خويا يا سيدي كيا. بصح علاش تمسيها مدام؟ دير دير. يا اختي كيف؟ معليش يا ربي شافيها وندير المهم. شدني بوها وحوشت. اي ماما، هي تكسلي، طلعي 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 انت تاني. تمسيهاش مدام فضلك. خليها تموت وحدها والله من الفرمية تتبعها. دوك يجوا يندوها، دوك يجوا. هيا لبسني هذه. دوني لداري. لا دوك ندوك دوك ندوك وهذا مين يخرج؟ مراد، مراد. خلينا عند الباب. مراد ديني لداري، مراد. طيب طيب ماما. لا ما يقتلكش ماما، ما يقتلكش، ما يقتلكش. C'est le stress. ديك العينين حنونه والذبيح. لا لا، stress واعر. العينين والذبيح. انا ال stress خرج لي في يدي، خليني ما تدخل انا هكذا جاتني الغمه. كسري كسري رجليك، كسري رجليك. مدام يرحم بوك ديري. ما نقدرش نتنفس على بالك. هي يتقادي يتقادي يتقادي. مراد. لا اله الا الله رسول الله. مراد ديني يا لداري. خويا كل نفسي ذائقة الموت، جات الموت مرحبا. ديني لداري. واش بيها واش بيها؟ Elle peut sortir On est donc. tous une bonne amie, on est tous des amis. حنا ثاني اختنا. هذه اختنا بنتي، هذه تقدر تقول بنتي الكبيره. Et je ne dis pas le contraire, seulement c'est pas le moment de la toucher. انا je la touche pas، عندك هو كاش ممرضه قدامك. اسمح لي بروفيسور، جيبوا ما les infirmières ما خدامين. Madame. وخلوها وحدها تموت، قول طيح وحدها في القاعه. Elle est sous notre responsabilité. انت la clinique elle est sous votre responsabilité. On n'a pas idée quand même. Attendez, madame, s'il vous plaît, s'il vous plaît. عيب par contre. J'ai une petite santé حنونه. لا كي بصح عيب ماشي. لا لا. ربي نشوف ربي نشوف. بحال اختي قاعده هنايا نوضي نوضي. مرض انت اللي جبتني وخلوها هكذا مسكينه. اللي مرض وحده ما يموت تمرضوش بعيد عليها. تاوعي. Très grave maladie حنونه. ديما احكي لك. احكي لك. يا قطع. Mais tu découvres. الله الله بروفيسور ما عندك الله مخلوق ربي هذاك ربي ربي يا نعيمة انت شاطرة زكية مسكينة فحلة. شوفي انا كلش كلش من المبني عندي ما نقدرش. شوفي قاعدة. Mais je peux pas te toucher, اسمحي لي. أوه، بصراحة راهي بسم الله. يا واش شهرزاد؟ لا لا. لا واش وقع؟ شهرزاد شهرزاد. انا Qu'est-ce qu'elle a bougé؟ Qu'est-ce qu'elle a changé؟ واش كاين؟ Vraiment, je suis bousculé là. ينطق. سبحان الله، اسمع العمر المريضة مريضة وتتوسلي عيني ماشي هكذا. عيتيني ما انا عييتك، قلت لك المريض جاب لي ربي. ان شاء الله تبرى يا بروفيسور، اسمح لي بصح والله غير انت بزاف عمري باش. شتي لا، je vous assure. ايه، بعيد الشر. غادي نشدك 48 heures. روح وشد. هاني أخويا. الكفارة ما تشدني. الكفارة parce que كي توشيتيها وزاد. Bien sûr ما نشدها، انت قبل ما شديتهاش. Elle est عندها une contamination، donc elle vous a transmis le virus. انت يا هكذا تضرب خطر مال. كيفاش راني غادي ولا تقولي لي خطر من مدام أوه. سبحان الله. هادي انتم عندك تضحك هكذا في الموت تضحك، ما تديش عليها. Publicité. عيب عليكم مدام، المرأة في dans un état Attends, attendez, est-ce que vous trouvez le moyen de rigoler. صح، قولي واش نديرو لها؟ واش نديرو لها؟ واش C'est pas لازم؟ vous، ماشي انت اللي ديري لها. انت ديرها واش؟ وش هذا؟ وش هذا؟ هذا وش هذا؟ يرحم بوك، قعدي تما déjà. قاعد فيها؟ Déjà راهي راحت فيها، راحت تحت المرض. شكون؟ زكية؟ اسمها زكية. وين طاحت مسكينة؟ Vraiment. وين طاحت؟ وين طاحت؟ قاعدة قاعدة ما تنوضيش قاعدة. انا راسك، وين طاحت؟ وين طاحت؟ راحت تحت en syncope vraiment. لا مسكينة، كانت لاباس بها، جيبي بيه. فريدة كريم رجلة تاع الصح صح، خالتي بوعلام. تحت syncope. والله ما تستحي، والله ما تستحي، والله ما تستحي، والله ما تستحي، يا مانيش نحبك. والله ما تستحي مراد. علاه؟ ما نسيتش نعملك. ولا انت جدك اللي جبتني. هاي نعيمة. توكا انا مش انا عورة خلاص بعد كم كاينه منها. قلت لك سبيطار في سبيطار. انت يا الطبيب. المرضى ان شاء الله نتمنى لكم الشفاء يا ربي، الشفاء يا ربي. واللي راكم في دار العجزة ان شاء الله يا ربي تفكركم ولادكم يعاودوا يرجعوكم. على.